فلا تقل لهما أف ولا ترحرهما وقل لهما قولا كريما. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. دل جي محبت سا جن ساتين جي مديني والي گھوٹ سا محبت آئي بآواز بلند روشي پرفرما. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. مجا پیارا بھائرو دوستو ہیں جماع سگوری اللہ جل جلالہ عمل والو جا لکھے کرونے انعامات احسانات جو اج اواں جے نہ گوٹ راضی گوٹ اللہ ان گوٹ تے راضی تھے آمین چے دو یا راضی نہ تھے نالو ایڑو تھا ماشاءاللہ کمی کو تا تھیندی ہیں پر ہو سائیں انشاءاللہ معاف کر چھڈی دو تو رب سائیں جو وڈو فضل وڈی مہر وڈی باج تھئی جو اجو کے دیہاڑے ان گوٹ میں اواں اساں جی ہن محفل مجلس کچہری دے اندر بھاؤ عبد القدوس صاحب سائیں غلام شبیر صاحب جن جو فرزند آگے جملہ جماعت انہن جی محنت سان اجو کی ہن محفل مجلس کچہری جو سنگار ہے اللہ جو مٹھو قرآن مجید جن جے ڈسن سان دل ٹھری پئے روح کے راحت پہنچی وے عنوان غالباً ہے مہینو جماعت ثانی آگے اترا عنوان ذہن کے اندر ہیں سامو پیا تھا اچن گلاب جے گل وانگر خوشبو والے گلن وانگر جو کڑے کڑے گل جی خوشبو اواں کی سنگرائے جے پر ہی جو نظر تھا کہوں سید عبد الباس صاحب جو والد صاحب قرارو تھی کرے تے مجلس میں آیو آگے الحمدللہ بیا بھی یہ چاچے وارا یہ اچھن ڈاڑھن وارا والدین جی صورت میں جے کے گل ہن اج دل تھی چے انن جے شان میں کچھ بیان کر کجے نہ کجے قرارا چوندا نوجوان چوندا اساں جے بارے میں کچھ پارت کئی ونجو پر مصر قرآن کے جاتوں کھولوں دا قرآن میں اللہ بار بار انن گلن جی پارت پیو تو کرے علم سگورا بیا بھی آیا ہوں دا ماں گھنی تمیز کن بدنوں راضی گوٹھ وارو دنیا جی اندر گل گھنا تمہاں اٹھا ہوں دا گلاب جو گل بھی تمہاں اٹھا ہوں دا چمبیلی جا رابیل جا گل پر خدا جی ذات جو قسم ابے امبر جی صورت میں والدین جی صورت میں جے کے گل ہن انن جو مقابلو کوئی گل نہ تھو کوئی اج سی سرسا ہے راضی گوٹھ وارن تے سبحان اللہ کا اتو ہی وعدہ کریا سبحان اللہ کو چوندا سی
باقی جگہ باہر آئیں تاں کھڑی سبحان اللہ چوہی تاں بھی چوندا اساں جو مولانا عبد الشکور دین پوری صاحب ہو پہنچوندو بھائی سبحان اللہ پہ نہ ٹیکس لگتا ہے نہ اس پر پرچہ ہوتا ہے مفت میں سبحان اللہ کنے پر جنت میں چرچا ہوتا ہے ہجے ابے امر جو شان ऐं तूं जेकॾहिं सुभाणे ला चवंदे इनशाला जंहिं अमर जो खीर पीतो आहे उहे सुभाणे ला चवनि जेके फीडर ते पलिया आहिनि उन ते मयार कान्हे का जिन अमर जो पीतो आहे उहे सुभाणे ला चवनि राज़ी ॻोठ वारो रबे ज़ुलजलाल जो कलाम मुक़दस मुंहिंजे आॾो आहे ख़ुदा जी ज़ात जो कसम आहे हिन धरतीअ ते तव्हां खे गुल मुख़्तलिफ़ रंगनि जे अंदरि नज़र ईंदा राबेल जो गुल बि नज़र ईंदो गुलाब जो गुल बि चमेली जो गुल बि नज़र ईंदो पर ख़ुदा जी ज़ात जो कसम आहे अबे ऐं अमल जी सूरत में जेके रबे ज़ुलजलाल गुल ॾेई छॾिया न राबेल जो गुल न चमेली जो गुल न गुलाब जो गुल इन्हनि जो मुक़ाबिलो थो करे सघे मां नथो चवां उन दिल पर न बि इन गुलाब जे गुलनि खां मथे شان والے والدین جی عزت و عظمت کے بدھایو جا دل پر نبی جے لائے اللہ کو جو دل پر کلام اعلان تو کرے فرمایا بسم اللہ الرحمن الرحیم فرمایا ول نجم اذا هوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى رب ذو الجلال پان مٹھے کلام مقدس جي اندر دل پر نبي جي لاءِ فرمايو زبان مجھے مٹھے محمد جي مصطفى جي هوندي آ کلام ما اللہ جو هوندو آ ان دل پر نبي ان پيارے پیغمبر ان ابے ۽ امر واري گلن جي شان ۽ مان کي بيان ڪري فرمايو جيڪو نوجوان هجي ننڍڙو هجي عالم هجي حافظ هجي ہاری ہوجے بکرار ہوجے بہار ہوجے فل پوٹرو ہوجے میمڑ ہوجے شیخ ہوجے امیر ہوجے غریب ہوجے پانچ ابے اما کی زیارت کندو ویندو اللہ ان کے مقبول حج عمرے کے ثواب سے نوازے چھڈیندو گلاب جے گل کے ڈسن سا اترو صاحب ملندو سچ بدھایو چمبیلی جے رابیل جے نوجوان وٹھی ویا ہن قرآن جی اندر میں ساہ پیجی ویا ماشاءاللہ مدینے والے گھوڑ فرمایو جکو گل نوجوان او ہاری ناری امیر نواب جہاں گل جی خوشبو تو کے نتھی ونی جہاں کے ڈسن سا تو جے چہرے تے تو جے منہ میں گنڈ پیجی ونن اللہ جی دل بر نبی فرمایو جو کو ان گلاب جو گل ابے اما جی زیارت کندو اللہ ان کے مقبول حج عمرے جو ثواب دے اساں جی موبائل مون ڈھو ہی کون تھو تے وی سی آر مون ٹی وی مون اخبار مون رسالن مون یارن جی دیدار مون دیدار ان گلن جو کر جن گلن جی ڈسن سا ویٹھے ویٹھے ہتے حج عمرے جو ثواب ملی ऐं इहे गुल वॾा क़ीमती अथव अलाह बि इन्हनि गुलनि जी पारत थो करे हिन क़ुरान मजीद में मां नथो चवां रबे ज़ुलजलाल इन अबे ऐं अंबर जी सूरत में जेके गुल हिन इहे एॾा क़ीमती एॾे शान ऐं मान वारा जो रबे ज़ुलजलाल बि इन जी पारत थो करे फरमाया बिस्मिल الرحمن الرحيم فرمایا وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين
لین انسان لفظو فرمائے او نوجوان او حاری او ناری او عالم او حافظ او قاری او امیر او غریب او نواب او خان او سردار او اللہ ما اللہ حکم تو قیاو پال تو قیاو اللہ تعبدو الا ایاہ رب سگڑ کا کے بھائی وار نہ بنائے جو نہ حجر کے نہ شجر کے نہ سج کے نہ چٹر کے نہ پانی کے نہ ہوا کے نہ کا قبر کے نہ کا جیرے کے نہ کا مول کے وبالوالدین احسانا اگتے رب تو فرمائے ان قران ابے عمر جی پالت ہو جو ان سے بھلائی بھلا رب یو کی جاتے تو پنجی ہکڑائی پانچ توحید جو بیان کیو اتے ہن مخلوق جو حقوق جو بیان کیو اللہ دو فرمائے او فل پوٹرن جے جلسے میں آئے لو جی ماں اللہ اکیلے آیا ان والدیت میں تو جو ابو عمر بھی اکیلے جی ماں سا کوئی بھائی وال نہ ہے شریک نہ ہے انجی تونجی ابی امر سا ابی امر حجر میں کوئی بھائی وار کون تھی ماں تاں کا پوچھا تو کیا ہوں تاں کا پوچھا کے ودا دیکھ خبر دکان گھنا تھی چندو تری چار آئیں بکریوں گھڑیوں تھی تری چالی کرنا ہے بکرین جا میں ہوں پنش میں ہوں ادا زمین جا گھنا جریب تھی لہ بارہ جریب تھوڑو خیال کرو پوچھا کہ وہ پی گھنا تھی کھلن دو یا جن دو ناشتو نائے تھے رجل آج پوچھا کہ وہ پی گھنا تھی کابل میں اچھی کرے لٹھ گھنا دو چند دو بے حیاء غیرت کان تھی اب بے میں شرک تھی جی ہو سائیں اکیلو آ انہیں ابو عمر بھی اکیل آگے نل سامی کوئی بھائی وار کوئی شریف کوئی مسلمانو خدا جی ذات جو قسم جی رب اکیلا انی والدین بھی والدی جے اندر اکیلا پٹر جے کڑے ونے ہلو بیو پٹر ملی سگے تو مرشد ونے ہلو بیو مرشد ملی سگے تو استاد دنیا مجھو لاڈانو کرے ویو بیو استاد ملی سگے تو دوست دنیا مجھو لاڈانو کرے ویو دوست بیو ملی سگے تو بھا دنیا مجھو لاڈانو کرے ویو بیو بھا ملی سگے تو یار دنیا مجھو لاڈانو کرے ویو بیو یار ملی سگے تو دوست دنیا مجھو لاڈانو کرے ویو بیو دوست ملی سگے تو پر راضی گوٹ والو خدا جی سا جو قسم جا جو ابو عمر ایک نے دنیا مجھو لاڈانو کرے ویا گولی دے دیو کھڑی کرے جنے تجھے ابے اے عمر جی میت ان گھر مجھو وی حلی آنے گولی دے تھک جی پانے تو کے ابو نلہ بندوی یہ نظر کنے یار نظر ایدھے پر قرارو ابو گولی دے ہکڑی تھی وی حلی بی تھی جمی سگے تھی ہکڑی زال مری وی بی ملی سگے تھی قرآن کے کان ملن دی پیسے والن کے ملن دی آگے نوجوان بیچارہ ویسام جی آگے اللہ سے تاہاں جی گھران کے وڈی حیاتی دی آمین چے جو دل تو نا گھروار انسان ہکڑی وی گھرواری بی ملی سگے تھی بی تھی چوتھی پر قراری امر جنے دنیا مجھو ونے حلی خدا جی زا جو قسما گولی دے تھکری پنے یہ قراری امر تو کی نظر نہیں تنہیں ہو تو چاہے وبالوالدین احسانا انہیں سا بھلائی کجا انہیں سا چنگائی کجو رب کے تو خبر ہوئی رب تو بار بار بی جگہ تے بھی لنجلے پالتو کریں بھلا چھو رب کی خبر ہوئی تاں جسن دا ہو جنہیں بار نڈلا ہو جن ہر کوئی چون دعا مونجو بابو مونجی امبر شست بار ہی نڈاگن کو ہی جاؤں تو امبر کے پکڑے کو ہی جاؤں تو پکڑے کو پیرن کاؤں کو مٹھے کاؤں کو شاتی تے کو پیٹ تے چڑھیں بٹھوا مونجی امبر پرے تھی مونجی امبر پرے تھی مونجو اللہ اکبر یہی ابو امبر جنے قرارو تھی ویا ہانے ہر کوئی تو چوے ابو تون جو تھی امبر تون جی تھی بیمار تھی پیا وارا رکھا تو
15 ڏي امر موٽ رهي آهي مونجي ٻارن جي مونجي اولاد جي مونجي زال جي کنگي کنگي ڪري نند ڦٽائي ٿي هاڻي 8 ڏي امر کي تون راهي تنهنجي به امر آهي وقت هيو جڏهن ڏنڊا هيا سي تڏهن چوندا سي بابو مونجو امر مونجي جڏهن اي ابو امر قرارا ٿيا هو هر ڪو ٿو چئي بابو تنهنجو امر تنهنجي بابو تنهنجو امر تنهنجي ٿي مسلمانو انن هيرن کي سنڀالي وٺو اي جڏهن ويا ڳولي تو لبندو ڪون خدا جي ذات تڏهن رب ذل جلال ان جي پالت ڪري فرمايا اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما او نوجوان تواجي والدين مجھوں کو ہکڑو او کلا ہما یا بئی پورا تھی ونن ہانے پورا تھی کرے اے ضعیف تھی ویندا کمزوری جے کرے تو سا کچریوں کن اے تو جے کامیزا جے خلاف گال کن رب تو فرمائے فلا تقل لهما اف انن کے اف بھی نہ چے جا کو وقت ہوئے تو نزلو ہوئے هي هٿ کڙي ڪري عمر ۽ ابي کي پجا ڏيندو هئي ابو احمد تنهنجي آنگن کي چميون ڏيندا ها رب تو فرمائي هاڻي جڏهن تون نوجوان ٿي وئي تنهنجو ابو عمر قرارو ٿي ويا هاڻي ابو يا عمر يا توکي پجو ڄن فلا تقل لهما اف ان جا هٿ نه مروڙ جان تون نزلو هئي نزلي هوندي معصوم هئي تنهنجي اندر طاقت نه هئي تو چپن سان ابي امر کي گاريون ڏيندو هئي اهو ابو امر تنهنجي چپن کي چميو ڏيندا ها رب تو فرمائي هاڻي وقت آيو آهي تنهنجو ابو امر قرارو ٿي ويا فلا تقل لهما اف متا ابو امر کا تنهنجي مزاج خلاف ڳال ڪن هاڻي ان جي چپن تي چميون نه ڏيڻ تي چپن تي ڌڪ نه نلا بار تاں کي به هوندا ابي کي عمل کي گار ڏيندا هن پيار ۾ ابو عمر ان جي چپن کي چميو ڏيندا رب تو فرمائي هاڻي تو تي وقت ٿي ٿي اهو ابو عمر جڏهن تون گاريون ڏيندي تو جا چپ چميندا ها نلڙي هوندي اهي کمزور ٿي ويا ٿي قرارا ٿي ويا ٿي هاڻي متا انن کي ڪاوڙ ۾ کا گار يا تنهنجي مزاج جي خلاف کا ڳال ڪن هن کي گاريون نه ڏيجان فلا تقل لهما اف هن کي اف بھی نه چئي اگتے رب تو فرمائے والا تلحلهما منہ تے وٹ ڈئی کرے انن کے جھڑکیوں بھی نہ ڈجا وقت ہوئے تو امر جے بسترے تے پیشاب پیو کرے پائخانو پیو کرے امر کرے تو جے پیشاب جے کرے پائخانے جے کرے تو کے نہ گالایو امر تو کے پانجے گھر مجھو نہ کجو بابے نلے ہوں دے تو جے پیشاب جے کرے پائخانے جے کرے تو کے گھر مجھو نہ کجو رب تو فرمائے والا هاڻي متا تنهنجو ابو امر پولا ٿي وڃن انن جي اندر گھمڻ جي طاقت نه هجي لٺ جي سهاري متا بستري تي پيشاب ڪن متا بستري تي انن کان پائخانو نڪري وڃي متا بستري تي ويهي ڪري کنگھون ڪن هاڻي توکي تي انن گھر مجھو ڪون ڪجو هيو پيشاب جي ڪري يا پائخاني جي ڪري تو سان نه وڙيا ها لفظ فرمائي والا تنهرهما تون بھي انن کي نه چڙ اولڈ ہاؤس میں یا کہ شہر میں اچھلی آئی ہوجی کوڑا مزو ہی تڑ آئی دوا کوڑی ہوجی اثر تھی ہاں رب تو فرمائے والا تنہلهما ان کے جھڑک جان مسلمان خدا جی ذات جو قسم کو وقت ہوں دوا نڑڑو بارا عجیب عجیب گالیو پیو تو کرے وہ اسا کے پتندا رے قران لکھو ایکڑو قرارو بیٹھو ہو وہ اسا کچری میں گال دی بدھائے جب ایکڑو ہمرا ہو پو ان پنجے پوڑپ دے اندر پنجے پٹر کو سوال کیو اوتاک میں اچھی کرے بابا کے شاہ
چبا کان ہے کان کان دو پیو کرے وری بھی ہر پوچھا کہ بابا اے چھا ہے چھے بابا کان تری ہر جو سوال کہیں پتر کے کاوڑ اچھے جی بابا تری چکر بودھ آئے تھا میں سمجھے کون تو چلیو تھی ہوئے جا پراڑو روئی پیو چھے پتر ہکلو وقت ہوئے تو نلو ہوئے اسا جی گھر جی بھیت دیا جی کرے کان ٹرانٹا بھی کرے تو ماں کان ہک بھیرو نا بھیرا نا بھیرا نا بھیرا نا بھیرا نا سو بھیرا سوال کرے ماں کھلی کرے تو کھے جواب دیو اجی ٹرین بھیرے سا تھک جی ماں بے کے درگاہ تو پیو دے چے تو والا تن حلو خبا خبردار انہوں کے درکا نہ دی جا او مولی صاحب مطا پانچے علم تے ناو کرے ماں بے مولی صاحب جی ماں بابے کی ماں سنگا رہاں جو سنی کوئی کون سوچے اللہ اکبر رب تو فرمائی ڈگریوں کرے کرے آسمان سا پجو ونی پر پو بھی ابی امر جلائے غلام رب تو فرمائے فالا تنحل ہما انہوں کے درکا نہ لے جاں مولوی صاحب پنجی خطابت اسٹیٹ سے رکھی کرے ابے عمل وٹ اٹھیاں خطیب صاحب جلے ابے عمل لے اچھے انہوں ٹیم دے خطابت عوام دے رکھی اچھاں جج صاحب پنجی عہدے کے قلت میں رکھی کرے اچھاں ماسٹر صاحب پنجی ماسٹری کے اسکول میں رکھی کرے اچھاں اے میرے صاحب ایم پی اے صاحب نواب صاحب خان صاحب قاری صاحب حافظ صاحب پہنچا عہدہ ہوتے رکھی کرے جو اب عمل وٹ اچھو رب تو فرمائے وَقْفِدْ لَهُمَا جَنَاحَ الظُّلِّ مِنَ الرَّحْمَةِ اب عمل وٹ اچھے غلام بن جی کرے جامتا انہ جی غلامی دے کرے ما اللہ جنت جا کے تو کھولے شجائے فوک جی بھی نہ ہوں سی بابے موارے کے گھر ہاں جی تبی سے کانتے جی موسیٰ من انہ قرآن ابی عمر جو وڈو شان اے وڈو مقام تھا ابا سچ بدایو حدیث میں انہیں بھی دوا ابو عمر جنت بھی آگی حدیث میں دوا عمر جے قدمن جے چھو جنت آگی ابو جنت جو دروازو آگی ہانے ماں تاں گا پوچھا دو گیا تھولی گال دے گھرواری جے چوان دے بھائرن جے چوان دے یا دوستان جے چوان دے تو کہ تھولی کاوڑ جے قرآن ابی عمر کے گھر مجھوں کڑی شد وہ جنت کے جو تو گھر مجھوں کڑی شدو اوہا جنت جکا نظر نتی اچھی انہ جلائے فجر میں روئیں زہر میں روئیں اثر میں روئیں مغرب میں روئیں عشاء میں روئیں جمعہ میں روئیں تہجد میں روئیں عوابین میں روئیں جکا جنت ابی عمر جی صورت میں نظر تھی اچھی انہ کے دھکے کرے کڑی شدی او جنت جکا متھے آگے کہا لٹھیا تا ہم جائے ہکڑی اوہا جنت آجی کا نظر نتھی اچے انہ چلائے مولوی دعاوں گھرے عالم دعاوں گھرن حافظ دعاوں گھرن عالم دعاوں گھرن قاری دعاوں گھرن مفتی دعاوں گھرن نواب دعاوں گھرن مسلمانوں بھی اوہا جنت آ خدا جی ذات جو قسم آ جکا جنت تو جے موجے گھر جے اندر رب ذل جلال اب احمد جی صورت میں سجائے شجوا ان اب عمر کے جے کریں کڑھی شجے جکا ظاہرن جسم میں جنت تھی اجے پو تو جو ٹھکانو جہنم تھی تھوڑی گالتے دوستان نہ بنیو یار بابو مارو ہانے کم فری وے جس پڑو تھی ہو جکو کم کیا تو بابو اچھی کرے ان میں جنگ توڑا بابے جو شان یعنی پڑھوا چپ کرے کھٹ تے پیجی رہے تو ننڈو ہو تو جو شان یا بابے سا بابا ہے چاہے ہے چاہے بے عقل اللہ کی خبر ہوئی تدے تو قران میں بار بار ان قران پیما جو بیان قران پیما جو رب پارت پیا ہے اولاد میٹھی آسا کی جی اولاد سا پیار تھو انہی ابی عمر سا پیار کرے اج کان بعد میں عزم کرے انشاءاللہ پیما سا پیار کردا سی ارادو آ گئے انشاءاللہ ماں بٹری گال کرے بھاؤ بھی آیو آ گئے بیا بھی عالم سب آیا ہوں تقریر ختم کندم آیت جی کا پڑی رب تو فرمائے وَخْفِذْ لَهُمَا جَنَاحَ الظُّلِّ مِنَ الرَّحْمَةِ ابے عمر لے چو اہدہ رکھی کرے نوکر بن جی کرے جو انیا رب اکتے بیو حکم تو فرمائے وَقُلْ رب تو فرمائے چاہی شجو رب شاہ جاؤں رب رحمہما
اسانجا اللہ اے اسانجا کریم اللہ ارحمہما رب کنا قرارے ابے عمل جے متھو رحم فرمائے باج فرمائے کما رب یا علی صغیرا رب جی ان دے ہوندے ان اساں جے متھو رحم کیو ہو باج کی ہوئی رب تو بھی ان جے متھو رحم فرمائے راضی گوٹھ والو خدا جی ذات جو قسم ان ابے عمل جڑا جے کرے تو دعا نہ گھرے تجھی فجر جی نماز استانی کامل نہ ہے استانی ان ابے عمل جلائے دعا نہ گھرے یہ نمازی حاجی صاحب غادی صاحب مفتی صاحب مولی صاحب نماز میں بھی کہے تو اللہ اکبر غیبی آواز آیو انیا تجھی نماز کامل نہ ہے وری اکی تو پڑے سبحان اللہم وبحمدک وتبارک اسمك وتعالى جدك ولا اله غيرك غيبي آواز آيو أنيا نماز كامل ناهي نمازي تو پڑھ الحمد لله رب العالمين الرحمن الرحيم غيبي آواز سوجي أنيا نماز كامل ناهي پڑھ تو الرحمن علم القرآن غيبي آواز سوجي أنيا نماز كامل ناهي ركوع جندر ولي کرے پڑھ تو سبحان ربي العظيم غيبي آواز سوجي أنيا نماز كامل ناهي ولي ركوع سجدے جي اندر ولي کرے پڑھ تو سبحان ربي الأعلى غيبي آواز اجي انيا نماز كامل نٿي برڪاتو پوريو ٿي ويو يا چار رڪاتو پوريو ڪري اتحيات پڙه اتحيات لله والصلوات غيبي اجي انيا نماز كامل ناهي درود شريف تو پڙه اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد غيبي آواز سوجي انيا نماز كامل ناهي جڏهن هن حاجي صاحب جڏهن هن حافظ صاحب جڏهن هن قاري صاحب جڏهن هن بقرار جڏهن هن بحال نمازي نماز جي اندر قراري ابي عمل جلائے دعا گھريا رب جعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي اے مجھا اللہ مجھے قرار اب امہ جی بخشش فرمائے غیبی آواز آئے پانا تجھو سموریوں عبادتوں قبول تھی آنے سلام تو فیری دو وجمہ اللہ تجھی سجی نماز کے قبول کرے شری دو مائے قرارو ابو امر جی کو توکے موکے نتو ونے ارچ وارے سائیں کی ڈاڑھو یہ قرارو ونے بار بار انہوں قرآن جی پارو تو کہیں فرمایا بسم اللہ الرحمن الرحيم واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين احسانا ابي امر سان بھلائی گجو بی جگہ تے رب ذل جلال ان ابي امر جي پار تو کرے فرمایا ووصينا الانسان بوالديه حسنا بین سان نہ پوجی سگاں جوانی میں بین سان نہ ویڑی سگاں او دوستن جی کاوڑ زال جی کاوڑ قراری ابی امر تے کڑن اساں جا فالی ہے بین سان پوجی نہ تھا سگاں او سائیں تو چے احسان انہاں سان بھلائی کجا انہاں سان بھلائی کجا حملت امه وغنا على وغن وفصاله في عامين ان اشکر لي کہ تو مون جو بھی شکر کجاؤں ولی والدین کا پنجے ابے عمر جو بھی شکر کجاؤں اللہ جو شکر جلے رب صد کرے سب کچھ شرے کرے اللہ جی گھر میں چاہوں یہ اللہ جو شکر آگے ابے عمر جو شکر شاہے ابے عمر کے جڑے تجھے خدمت جی ضرورت پئے سبنن کے پاسو ڈئی کرے قراڑے ابے عمر دی خدمت جلا ہر وقت تیار
ابو عمر خدا دی ذات جو قسم اڑو پارس اڑو پارس جنج لا انن جو دعاؤں جا ہتھڑا کھجی ویا انن کے خدا دی ذات جو قسم اڈے آخری ما قصو بیان کر تقریر ختم تو کیا مختصر حضرت اویس کرنی بدھو تو ابا بدھو تو نا بدھو تو تھولو وائز تاں کو بھی کرایا ہاں مانی جی خوشبو بھی اچھی تھی بھئی ماشاءاللہ حضرت اویس کرنی صحابی کون ہوئی ہوئی مونجو عقیدو آ اسان جو علماء دیوبند جو نظریو آ عقیدو آ پوری دنیا جا ولی غوث قطب عبدال گڑجی ونیر پر مثل محمد جی حکلے صحابی جی حکلے وار جو مقابلت ہے ان صحابی کے حضرت عمر سائیں جہاں عمر نے عرشن جو سائیں پان سلام مقلی ان کے اوہ سونو علی جہاں علی کے جہاں علی جنت میں تو جو بنگلو ماں محمد جی بنگلے سائیں گڑے سائیں اللہ جے دل بر نبی فرمائیو ابو عمر علی فلانے ٹیم دے فلانی جگہ گا ایکو ہمرا آئیں دو جنہیں حج جے لائے فلانی جگہ دے اچھوئے بنی کرے انہ کو مجھے امت جے لائے بھی پہنچے لائے بھی دعا بھی گولین دے وقت آئیو گولین پگا آچھو کسو ٹرگ ہوا ہے جسن تو اٹھو دو چارے ایرہ اٹھ چرن دا ایرہ ہمرا ون جیٹھوں ببو رجے ون جیٹھوں ستو پیوا اسلام علیکم مالکم سلام کیر بابا کہاں جو شاہنی خیرت آئے حضر عمر صاحب ادھائیو ما خلیفت المسلمین عمر ڈکی چھے کیے تو وڈو خوش نصیب آنکھیں مدینے والے گھوٹ تو جے لائے چیو ہو جدہ ایو ہیتے اچھے انہ کھو موجی امت جے لائے پانچے لائے بھی دعا گھرائی جو اویس گرنی کیڑو عمل تحجد حج مدینے والے سائن جی صحبت ہکڑوئی عمل ہو جا عمل جے کرے مدینے والے گھوٹ جا صحابی انہ تابعی اویس کرنی کھو دعاوں تھا گھرانی کیڑو عمل ہو جگو عمل دوکی مکی بنے پانچی عمل جی ایڑی تے اویس کرنی زمین تے خدمت کے جو عرشن جے سائیں کے اویس کرنی جیا خدمت ونی میں جو مثل محمد پانچے صاحب ان کے پارت کی اچھے تو دعا گھرائے جو روایت میں اچھے تو قیامت جو حالو تھی دو مانو یہ جنت میں ویدہ سائیں جی آگے ونیو ونیو اویس کے حکم دے تو بی ہم دو ڈکی بھی دو بیان کا بعد میں سائیں جن فرمائیو رب فرمان دو اویس یہ آنگور سا جہن جلائے ہتھلو کھنی کرے تو سپارش کندو میں دے ماں تو جی عمل جی خدمت والی عمل جی صدقے انہ کے جنت دی اللہ پاکوں دعا دے رب سائیں اماں کی موکے جمعی مسلمان کے پانچے ابے عمل جو ادب احترام حیاء والدین سا سچی محبت ابے عمل جو سچو پیار سچی محبت انہوں جی خدمت نصیب فرمائے